वुचो टाइम मसला बूझू जिम्मेदार हजरात संजीद इंसान बूझू नमाज में मुख्तलिफ फर्ज फर्ज तथ अमल वन मुशिद तह बर्दाश्त अगर मुशिद गो जनित मनित त्रावन कथे नमाज में गोडुक फर्ज तहरीमा आ गो तकबीर बे गो तहरीमा तहरीमा फर्ज दोयम खड़ा रोजन युस न बेमार आस खड़ा हेकि रोज त्रेयम रोकू कर चूरिम सजद कर पांचम आखिरी अतयात कर ब्या फर्ज अत मज किरात करें क्या करें बुजुर्ग प्रिसो तह बुजुर्गन तो नौजवान सवाल अगर कसी इंसान तकबीर तहरीमा कोरुई अथ गंडिन रुकू कोरुन सूरह फातिहा जम सुर पढ़ुन रुकू कोरुन सजद कोरुन कादे अखीरा कोरुन सलाम फिरन नमाज वसा नख हां तो कम यकीन वन नमाज वसस नख इसलिए कि अमिस क्या पे फर्ज अगर ये मुशिद तमिस ग मगर ये जनित मनित अच्छा तहरीमा कोर रुकू कोर मगर सजद कोर अकुई अमिस वोथा फर्ज नख तो क्या फतवा दी नमाज वस नख सोरी क्या कोर आखिरी अतयात कोर नमाज वसा नख इथे कट ये तो यह मसल याद कि अगर फर्ज का मुशिद गो नमाज खत्म जनित मनित नमाज गई खत्म इथे कट नमाज मज कुरान पाक सही पढ़ुन तह फर्ज नमाज मज कुरान पाक आ गो यह दपान कुरान सह फर्ज सह गुना कुरान पाक नमाज मज सही तरीकस मज पढ़ुन फर्ज अगर अत मन जेर जबरी गलती गई इंसान कुछ सात कुफरस वात इंसान सोद काफिर गसित मे त्राल अक दे प्रोग्राम इथे कट मगरिब ता इशा युथी इमाम साहब नमाज पढ़न अम पढ़ सिरातल्लज़ीना अनअमतु बह दिम लुकम मगर अम साथ दित मे सिरातल्लज़ीना अनअमता अम पढ़ बे सिरातल्लज़ीना अनअमतु मे दित दोयम लुकम युथी अम 3 मिनट पढ़ मे चट नमाज मे तोर फिक्र अमिस कस गलती गई युथी यमो सलाम फिर ये मोहन गोडक लफ्ज हे यह कुछ बेदब उस पत्नी लुकम दिवान खैर तमिस पन यकीन बहुत ठीक कर शायद मे गई पत्मस गलती मे तम सात बदल कथमत अर्ज कर पे समझो सह मसल मे 1.5 घंटस कतिस ये हेको ना ब्या 1.5 घंटे हेत अलबत्त तमिक खुलास निचोड़ कर बह बयान अत मन दुआ मगन इहदिना सिरातल मुस्तकीम रब्बा अस कर क्या वत अता सिद्ध सिरातल्लज़ीना अनअमता अलैहिम तिमन लुकन हज वत तिमन नबियन हज वत सिद्दीकन शुहदान सुलान हज वत यमन नबियन सिद्दीकन शुहदान पेठ चे परवरदिगारन या तोही परवरदिगारन क्या गोर ये चे या तोही ये आगो फर्स्ट पर्सन सेकंड पर्सन थर्ड ये सेकंड पर्सन चे परवरदिगारन इनाम ब्या गो अनअमतु मे ये गो फर्स्ट पर्सन जबरी तो पेशस कुछ फर्क गई ए रब्बा अस कर तिमन नबियन हज वत अता यमन नबियन पे चे परवरदिगारन इनाम कोर ये कुछ रुत लफ्ज इमाम साहब पढ़न ए रब्बा अस कर तिमन नबियन सिद्दीकन शुहदान हज वत अता यमन नबियन पे मे इमाम साहब इनाम कोर ये रुदा इमाम साहब किन खुदा साहब क्या दावा कोर फिरौन को फिरौन वकाला फिरौन अना रब्बुकुमुल गो नाउन सिरातल्लज़ीना अनअमतु ये गो प्रोनाउन नाउन गो काफिर प्रोनाउन क्या गो और सारी नाउनस तो प्रोनाउन फर्क आसान अत लफ्जन हूं उतार चढ़ाव आसान जमानी मतलब कुन आसान हम को डायरेक्ट बहस खुदाय अमिस वो सारी क्या काफिर येम कोर प्रोनाउन बहुत खुदाय अमिस सारी वन ना इमाम साहब पढ़ आज रस नमाज कुफर गोवा कि ना यह वजह मे चढ़ नमाज नमाज फुट मे दोहराई तुम नमाज दोहराई दोस्तों ये गई जेर जबरी हज तब्दीली ये वनो ना बुजुर्गस कैसे जियारा बले खबर आसमान पे जमीन पे हता ये क्या गो यम हाच लक्ष्य कथ यम छन ज्यादा यम छन की हेन कथ सड़कन छु स्पीड ब्रेकर यवन थवने केज छनाज वन सड़कन यवन थव ये स्पीड ब्रेकर कुस करन फॉलो तमाम एम्बुलेंस छ करन फॉलो बिल्कुल ना ना ससन करन के नार गई बम गड़ी यथ वनन तथ तह अगर सह 2-4 टास दी तमिस के यह एमरजेंसी खतर और सह गाड़ी पाने एमरजेंसी हूं मसला हल करने खतर आम गाड़ियन कानून स्पीड ब्रेकर करो फॉलो युस तमिस क्या चालान लेकिन अगर एम्बुलेंस गाड़ी पकान तमिस अत मज कह पेशेंट तमिस सह स्पीड ब्रेकरस वुचान तमिस अगर ट्रैफिक पुलिस वुचान जाए सह तमिस चालान तमिस पाई यह लुकन हंद हिफाजत खतर यह स्पीड ब्रेकर कहन खतर लुकन हंद हिफाजत और यह वनस इंसानस हिफाजत खतर द्रोमुत अगर यह अतन थोड़ा वेट कर मुमकिन हुमा गि मलकुल मौतस हवाल लिहाजा अमिस स्पीड ब्रेकर मसला यह है कुरान पाकस स्पीड ब्रेकर कथन रुकन और कथन रुकन यथन रुकन फर्ज पत रुको इंसान के यह कुफरस में सोद
یتھن رکن اس پتہ رکیو نہ یہ ہیکہ کفرس من اژِتھ اور تم سپیڈ بریکر قرآن پاکس پٔتۍ کِنۍ لیکھِتھ یتھ اثرات تہٕ رموز چھُنہ لیکھِتھ پٔتۍ کِنۍ سُہ چھُ مستقل اکھ چیپٹر یتھ أسۍ ونان چھِ علمِ قرات ییٖتِس کالس تک انسان سُہ سمجھِ قرآن پاکٕکۍ لفظ ہیٚکہِ نہٕ انسان سیوٚد پٔرِتھ مےٚ کوٚر یہِ کمہِ موٗجوٗب عرض ییٚلہِ اتھ فرضس منٛز کوتاہی گژھان چھِ نماز کیٛاہ گٔے وۄنۍ تیٚلہِ گٔے نہٕ نماز خراب گٔیا تُہۍ چھُوا مانان کِنہٕ یِنہٕ ہُمن ژورن ووٚنوٕ تۄہہِ سارنٕے اہن حظ نماز حظ پھُٹ مگر یتھ چھُو نہٕ تُہۍ جواب دِوان اتھ چھُ وجہ یہِ چیٖز کہِ یہِ چھُنہٕ اَسہِ پانس ٹھیٖک اَمہِ موٗجوٗب چھِ أسۍ ژھۄپہٕ کٔرِتھ بیٚہوان اور عجیٖب مسلہٕ چھُ یہِ اَسہِ چھِ بٔستین انٛدر آسان چلان قرٲنی کُتُب خان یہِ حظ مکتب ییٚتہِ أسۍ سٲنۍ لۄکٕٹۍ بچہِ پران یہِ ہسا قرآن پاک ٹھیٖک کران لۄکٹِس بچس چھِ نماز پرٕنۍ فرض اگر نہٕ سُہ پرِ گۄناہ گار گژھِ یہِ نماز کٔمِس فرض بٮ۪مار چھُ بٕڑٕ علاج چھِ چلان پوٗتِس کٔمِس بٮ۪مار کُس چھُ ییٚمِس سٔرجری کران چھُ سُہ چھُ بٕڈِ بب مگر یِمو تُل اِہنٛدِ بدلہٕ کُس زوٚر سوٗزُکھ کوٚت ہسپتال مےٚ ؤنِو یہِ گرٕ چھا عقل منٛد کِنہٕ بیوقوٗف کیٛاہ چھُ ونان نماز چھِ فرض بُزرگس نماز چھِ فرض بالغس أمِس گژھِ اتھ منٛز رۄکوٗ ٹھیٖک گژھُن أمِس گژھِ اتھ منٛز تحریٖمہ ٹھیٖک گژھُن أمِس گژھِ اتھ منٛز قرآن پاک ٹھیٖک گژھُن مگر أسۍ چھِ قرآن پاک ٹھیٖک کٔمِس کران ییٚمِس بچس نماز فرض چھِ یِنۍ فرض تو آپ پر ہے ژےٚ چھُتھ پننِس فرضس نظر دِژمٕژ دپان بہٕ چھُس نا بٕڑٕ بہٕ کیٛاہ چھُس لُکن ہٕنٛزن نۄشن بے عزت کرنہٕ وِزِ چھُنہٕ یہِ بٕڑٕ آسان یہِ چھُ سارنٕے ایکٕس رے کران سڑکہِ پٮ۪ٹھ ہُہٕنٛز نۄش گٔے یِژھ یِہٕنٛز نۄش گٔے یِژھ یِہٕنٛز گٔے ژےٚ چھےٚ یِہے ذمہٕ دٲری خۄدایَن تھٲومٕژ اتھ منٛز کۄس ذمہٕ دٲری ٲسٕے ژےٚ تتھ منٛز چھُ یہِ برٛونٛٹھ برٛونٛٹھ ییٚمہِ ساتہٕ أمِس رۄبس برٛونٛٹھ کَنہِ نماز پرنُک مسلہٕ چھُ یِوان تمہِ ساتہٕ کیٛاہ دپان یہِ ہتہٕ حظ بہٕ چھُس نا کٲشُر بہٕ ما چھُسٕے عربی مےٚ چھُنہٕ عربی تگان ییٚلہِ پتہٕ یہِ ڈاکٹرس نِش گژھان ہسا ڈاکٹر صٲب مےٚ گٔے آز مسٹیک کیٛاہ حظ یہِ مےٚ کھے ٹمیٹو تِم ہسا یہِ بویل کرنہٕ یۄس میٲنۍ وایف چھِ أمِس ووٚن ڈاکٹرن دوٚپنس وٲحد صٲب ژےٚ کیٛاہ عُمر چھُے دوٚپنس 55 منٛز ژاوُس دوٚپنس ژٕ چھُکھا کانوینٹ پران دوٚپنس نہ اَدُس پھوٚٹ گوٚمُت دوٚپنس نہ دوٚپنس یہِ انگلش چھُ تہٕ پروننسیشن فرینچ انگلش یہِ کتہِ چھُکھ ژےٚ بوٗلمُت دوٚپنس مےٚ چھُ نا عبدالرشیٖدس لڑکہٕ سُہ چھُ IIM پران سُہ چھُ پبلک سکوٗل پران تِمن چھِ تتہِ سپیٖکنگ ہیٚچھناوان بیٚیہِ تہِ کٕہٕنٛدِس لہجس منٛز افریٖکن گوٚو الگ امریٖکن گوٚو الگ ہُہُنٛد گوٚو الگ سُہ چھُ شامن مٲلِس انگلش پٲٹھۍ لیکھٕ 5-6 کڑان مےٚ تہِ گٔے تِم لیکھٕ یاد امی موٗجوٗب آے مےٚ یِم وٲڈ 5 دۄہ کتھ پٮ۪ٹھ زیٚیہِ پٮ۪ٹھ ڈاکٹر صٲب چھُس ؤتھۍ ؤتھۍ ونان دوٚپنس عبدالرشیٖدس منٛز بیٛاکھ لڑکہٕ حارث صٲب یُس ژےٚ درسگاہ چھُتھ ترٛوومُت سُہ چھُ صُبحن شامن قرآن پاکس تلاوت کران قرآن پاکٕچ پروننسیشن مد نظر تھٲوِتھ ژےٚ آسہِ سورے فاتحہ بوٗزمُت ژےٚ آسی پتہٕ سورے فاتحہ ٹھیٖک گوٚمُت دوٚپنس نہ حظ چیٚتۍ چھا کیٛاہ چھا ییٚلہِ 6 وُہُر بُزرگ قرآن پاکس ظٲلِم یہِ چھا یتھ انتظارس میانہِ مرنہٕ پتہٕ لگہِ مےٚ یِہوے قرآن پاک بکار بلکہ چھُس بہٕ یہِ مسلہٕ تہِ عرض کران اگر ختمِ قرآن کران أکِس آیتس زیر گٔے غلط اتھ چھا ختمِ قرآنُک ثواب کچھ بھی نہیں ییٚلہِ یِژھٕے ہِش آیت آسہِ پٔرمٕژ صراط الذیٖنَ انعمت علیہم یہِ چھا ایٖمان کِنہٕ کُفر رۄبا یُس مےٚ کُفر کوٚر امیُک جزا دِ کٔمِس میٲنِس مٲلِس بٕڈِ ببس تہٕ گوٚو کیٛاہ تٔمِس لہذا میانیو عزیٖز دوستو شاید آسہِ نہٕ تۄہہِ میانہِ کتھٕ تھوڑا گۄبہِ باسان لیکن تیار چھُس تۄہہِ بُزرگن گژھُن ییٚلہِ نہٕ تُہۍ یتھ عمرِ انٛدر پننِس پانس پٮ۪ٹھ رحم کٔرِو یتھ نٔیِس نسلس کیٛاہ ہٮ۪کو أسۍ کٔرِتھ ییٚلہِ نہٕ أسۍ پننہِ نٮ۪مازن سۭتۍ انصاف کرو یتھ نٔیِس نسلس کیٛاہ ہٮ۪کو کٔرِتھ